اسلام عليڪم ناظرين ترڪي ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون آهيان ماروي ٿهيم شامل ڪيون ٿا هن وقت جون هيڊلائنز. وزيراعظم شهباز شريف ٻوڏ متاثرن جي مدد لاء امدادي فنڊ قائم ڪري ڇڏيو، وس وارن کي فنڊ ۾ دل کولي مدد ڪرڻ جي اپيل. وزيراعظم شهباز شريف چيو آهي ته تاريخي برساتن بلوچستان، سنڌ ۽ ڪي پي ڪي ۾ قيامت صغريٰ پيدا ڪري ڇڏي آهي، برسات ۽ ٻوڏ سبب وڏو نقصان ٿيو آهي، فنڊ ۾ مدد ڪري حڪومت جو هٿ ونڊو وڃي. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري جي ڪيمبوڊيا جي وزيراعظم هون سين سان ملاقات، ٻنهي ملڪن ۾ ٻطرفو سهڪار وڌائڻ ۽ گڏيل دلچسپي وارن معاملن تي خيالن جي ڏي وٺ، ڪيمبوڊيا جي وزيراعظم کي آسيان ريجنل فورم ڪامياب نموني منعقد ڪرڻ تي مبارڪباد ڏني. پنجاب جي اي پي رڪني ڪابينا اڄ حلف کڻندي، حلف برداري تقريب 12 وڳي گورنر هائوس ۾ ٿيندي، ڊاڪٽر ياسمين راشد چيو آهي ته اسان جلد اليڪشن چاهيون ٿا ان لاء مختصر ڪابينا رکي آهي، گورنر پنجاب ولي الرحمان اسان کي آئيني ۽ جوهري طريقي سان ذميواري پوري ڪرڻي آهي، جوهري روايتن کي برقرار رکندس. سنڌ ۾ چوماسي برساتن جي چوٿين اسپيل جي شروعات سان ئي وسڪارا شروع ٿي ويا. حيدرآباد، ميرپورخاص، بدين، عمرڪوٽ ۽ ڀرپاسي ۾ تيز برسات، ڪراچي جي مختلف علائقن ۾ ڪڻڪڻ شروع ٿي وئي، شهر ۾ 8 آگسٽ کان هلڪي ۽ گجگوڙ سان برسات جو امڪان، چمن سميت بلوچستان جي مختلف علائقن ۾ برسات شروع ٿي وئي، پي ڊي ايم اي بلوچستان جي اوڀر وارن علائقن لاء ريڊ الرٽ جاري ڪري ڇڏيو. سنڌ ۾ امن امان جي صورتحال کي نظر ۾ رکندي موٽر سائيڪل جي ڊبل سواري تي پابندي لاڳو، ڪوئيٽا ۾ اڄ ۽ 9 ۽ 10 محرم الحرام تي موبائل فون سروس بند رکڻ جو فيصلو، بولان، جعفر آباد ۽ جهل مگسي ۾ به موبائل فون سروس بند رهندي، وفاقي حڪومت پاران 9 ۽ 10 محرم الحرام تي چئني صوبن ۾ فوج مقرر ڪرڻ جو فيصلو. ڪراچي جي مختلف علائقن ۾ لوڊشيڊنگ جو آثار ختم نه ٿيو، ڊفينس ڪورنگي، دائود آصف آباد، نارٿ ڪراچي، بفر زون ۽ ٻين علائقن ۾ بجلي جي اڻ اعلانيل لوڊشيڊنگ سبب شهري سخت پريشان. گهوٽڪي جي بي سيڪشن ٿاڻي جي حد ۾ مبينا پوليس مقابلو، هڪ ڏوهاري مارجي ويو، ٽي فرار، پوليس جو چوڻ آهي ته مارجي ويل ڏوهاري جي سڃاڻپ ناهي ٿي سگهي، لاش اسپتال منتقل. دادو ۾ ڪجهه مهينا اڳ پسند جو پرڻو ڪندڙ نوجوان کي هٿياربندن فائرنگ ڪري قتل ڪري ڇڏيو، جوابدار هوٽل تي ويٺل نوجوان واحد بخش سولنگي کي فائرنگ ڪري قتل ڪيو، مخدوم بلاول پوليس لاش تحويل ۾ وٺي سول اسپتال دادو منتقل ڪيو، لاڙڪاڻي جي مارڪيٽ ٿاڻي جي حد ۾ ٽي ڏينهن اڳ سومرو ۽ لاڙڪ ذات جي ٻن ڌرين وچ ۾ جهيڙي جي نتيجي ۾ زخمي ٿيل روڊس کاتي جو ملازم زخمن جا سور نه سهندي فوت، خيرپور ۾ شاهه لطيف ٿاڻي جي حد ممتاز ڪاليج ڀرسان دارشاهه ۾ کجين جي باغ مان نوجوان جو لاش هٿ، پوليس لاش اسپتال منتقل ڪري ڇڏيو، سڃاڻپ نه ٿي سگهي. Guys, me Shoaib, I'm ready for my hopefully last surgery. It's kind of a partial knee replacement is happening to my right knee and obviously to the left. It's cleaning needs to be done. और ये सारे प्रोसीजर हो जाएंगे और लगता है मुझे ये मेरा आखिरी ऑपरेशन होगा। तो बच्चों के साथ खेलना भी है ना, तो घुटने ठीक कराने पड़ेंगे। So do pray for me and needs a lot of prayer for me. Love you. ठीक है। راولپنڊي ايڪسپريس شعيب اختر گوڏن جي تڪليف ۾ مبتلا، سوشل ميڊيا ويب سائيٽ Twitter تي وڊيو جاري، عوام کي دعائن جي اپيل، شعيب اختر چيو آهي ته گوڏن جي پنج ڀيرا اڳ به سرجري ڪرائي چڪو آهيان، اڄ ٻنهي گوڏن جو آپريشن آهي جيڪو اٺ ڪلاڪن تائين جاري رهندو، دوست دعا ڪن. خامخواه جانور کي تنگ ڪرڻ يا تشدد ڪرڻ مهانگو پئجي سگهي ٿو. گڏهه کي ڌڪ ۽ مڪو هڻندڙ نوجوان کان گڏهه پٺتي پلاند ڪري ورتو. گڏهه جي نوجوان کي چڪ هڻڻ واري وڊيو سوشل ميڊيا تي ٻيهر وائرل. قيدي بن ڪر پابند رسن لاشون سي جو گذري اهل حرم هر بي بي اپني پيارون سي هوتي ٿي وداع ڪر ڪي ماتم هڪ بي بي فاطمه بنت حسن پامال بدن قاسم ڪي بهن ڪسي اڪ جا سي رخصت نه هئي ڪسي اڪ جا سي رخصت نه هئي ٽڪڙو ۾ جو ٿا ڀائي ڪا بدن. ڪڀي اس ٽڪڙي پر هي قاسم ڪڀي اس ٽڪڙي پر هي قاسم. تيري ڀيڻ غريب نو ني ڀلڻا تيري ڀيڻ غريب نو ني ڀلڻا تيري قتل دا منظر هي قاسم. هي قاسم هي قاسم هي قاسم هي قاسم. آئي سنڌ سميت سموري ملڪ ۾ ڪربلا جي شهيدن جي ياد ۾ عزاداري جو سلسلو جاري، مجلس ۾ ماتمي جلوس برآمد ڪري امام حسين عليه السلام ۽ سندس ساٿين جي لازوال قربانين کي ڀيٽا پيش ڪئي پئي وڃي. عزادارن پاران يا حسين يا حسين جون صدائون بلند، اڄ مختلف شهرن ۾ شهزادي قاسم جي مينهن برآمد ڪئي ويندي. مولا بڙا ڪام ڪيا دين خدا عام ڪيا ڪر نه سڪا.